والسلام عليكم، يا مرحبا، welcome back فيكم في Jurassic Park. وتم الديناصورات كل شوي تموت عندي، واظني مش اظني، المصيبة اني بديت وسعت سيدا direct وما شيكت على شغلات مهمة، ووايد ديناصورات في نفس الوقت تسوي مشاكل. يعني عينك تسوي مشاكل. انا مثلا كاسر خاطري، انا اسف صديقي، كله مني، انا خليتك، تخليت عنك فمت. ديناصوراتي قاعد تموت. وين الهليكوبتر؟ تعال شله مسكين، تعال شله، تعال شله مسكين. وين بيودي؟ سؤال، وين بيودي؟ خلينا نطالع وين بيودي. والله كاسر خاطري ديناصور، بصراحة كاسر خاطري. حاب نحل مشكلته الحين. في شيء انا اكتشفت اني ما سويته. وين بيصير؟ طبعا على فكرة انا حولت الديناصورات الكبار هني وواحد مات، اعطاكم عمره. شكله بيوديه برا على الجزيرة، مكان انا ما اشوفه. وين بيعقه؟ اوه ما عندنا الحين وفيات الحمد لله. سويت كم واحد جديد، كم من شغلة، بعض الامور. انزين خلينا نروح لل fossils. هاي حصة خلينا نبيعها، حصة خلينا نبيعها. انت كم؟ 76% على 20,000، 40,000. ما بخسر فلوسنا الحين. نسيت شيء، انا مش نسيته، ما انتبهت له اصلا. مسكين الخروف، اكسر خاطري. وش شفته؟ هذا غالي، لكن شكلي ما بسوي فلوس الا اذا عندي هذا. هذا اللي هو viewing platform، هذا اللي يخلي الناس يطالعون ديناصورات. انا من الصبح ابى الناس تطالع ديناصورات وما حاط لهم مكان يشوفون الديناصور. شفت الذكاء؟ شفت الذكاء؟ هذا المفروض يبدا يدخل لي فلوس. لحظه، substation، نبغى substation، substation. خلينا نحط في مكان خشخشه، مكان هذا ما بيبين، مش يبين حق نحن. المهم الناس يوم تمشي هني هم بعد بيشوفونه. بس okay بس لازم كهرباء. شو نسوي؟ Increase your island rating to stars contract I think will be considered. Yes, accept. Accept. أنا بوصلها أصلا 5 stars لو أقدر. شوفوا شوفوا قاعد يبني animation. مش إنه أفضل animation في العالم حق البناء، يعني شفنا أحسن منه وايد في ألعاب أصغر. بما أن هذا Universal Studios الواحد يتوقع أنه يسوون شيء أفضل، لكن ممتاز. Yes, facility rating dinosaur visibility. Just come to your park to see prehistoric life up close. اوه هاي الكورة هاي مال الفيلم. Ensure that your enclosure can be viewed. This will improve your facility rating. Okay. Okay. Guess 29. 29. 29. 29. اسمعوا 29 هاي شيء خطير. مش 1. Acquire 50% genome. Okay go. انا شو طرشهم الحين؟ Security mission هاي. Cancel اللي عندي الحين، cancel اللي عندي الحين. المفروض ال guest يبدون يجون، لان استوى عندي viewing platform، بس مكانهم زين. شوف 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 شوف. ايوه ايوه، اشكرك على حسن تعاونك. بس الحين هذا مفروض يسوي لي، لا خلينا نشوف information tab. كهرباء عندي، كهرباء okay زين. بس هاي المفروض دخلوا لي فلوس، فلوس المفروض يبوا لي فلوس. Visible dinosaurs 4 كوارتو. لحظة، Release incubate. بطلع هذا Triceratops، هذا aggressive شكله. 230,000. Let's go. شو ACU؟ عندي ACU incubating 13%. هاي الصورة هاي اللي ما يبتعدل. Incubate and release at Hammond Creation Lab. Incubate Edmontosaurus اللي هو يبا هذا 185,000. ايش سويت في فلوسي؟ ناس قامت تتي بس يعني ها مش بالطريقة هاي يعني. الحين بينا فلوس شوي نسوي هذا، نعدل عليه جنيه شيء. في شيء جديد اصلا، انا الحين سويت شيء جديد. كاني سويت سحلية ما وصلت، ما سويته. خلينا نسوي incubate حقه. Okay نخسر فلوسنا الباقية اللي على اساس عندي فلوس. بس هذا شوفوا، هذا يجيب ناس، هذا يجيب ناس، هذا يخلي الناس تجي الحديقة اللي هو viewing gallery. شوف ال angle اللي يغطيه، والافضل اني اغطي مجموعة زوايا يقول لي. فخلني بحاول انقل هاي اللي ارجعهم هني يمكن، ولو ما له داعي حتى اني ارجعهم، لان لو رجعتهم يسوون مصايب صح؟ في شغلات انا لازم اقراها بصراحة. Viewing platform research required، هاي مصدر الدخل اللي المفروض انا ما اتجاهله اصلا، خير شر، وتجاهلته بشكل مش طبيعي. Cancel. لحظة، هاي من شنون؟ ها من شنون؟ زين شو ال active؟ هاي active. متى بتخلص؟ Incubate and release research item from research center ACU reload speed 1. Okay ACU reload speed. هذا بيكون في ال medical treatment صح؟ لا مش هني اصلا، هني ACU accuracy يبالي 100,000، 100,000 الحين بسويه. ايوه هذا ACU reload speed، هذا ال mission الثاني اللي يبغاه. خلينا نجيب فلوس شوي، لحظة، الوضع من غير فلوس ما يمشي يا اصدقائي. Incubate and release Hammond enclosure، هذا استوى المفروض صح؟ خلاه شفناه نحن يطلع هذا، خلاص ارجعوا الحين خلوه اذا تشوفونه يطلع. ها بعد release، releasing. هو كان يبغى Edmontosaurus، هذا Edmontosaurus استوى. Incubator research، سويت له incubator release. This next bit is going to sound a little crazy because frankly, it is. But we are going to encourage one of the dinosaurs to breach our containment. اوف. We'll then react and see if our procedures and personnel لازم. challenge. يا حبيبي. So at this point I'd like to take back everything I just said about this guy. الحين يبانا نبطل باب، خلي الديناصور يطلع. I see you've hatched a triceratops. Might be cute now, but that's only going to last for about a week. زين زين زين، اطلع اطلع بسرعة، خلينا نسكر باب. اطلع. وين ال ranger مالي؟ Okay يا تمشى في قص. لحظة. لحظة. Using less than lethal, but remember, that dinosaur doesn't know this is just supposed to be a drill. So watch your back. تعالوا تعالوا، بيذبح العالم. You have a problem with how we keep you safe, Doctor. I'm happy to discuss it. ذبحهم دسم. Later time. Right now, تعالوا. we have our hands full. Tranquilize. أنا وايد حاط الهليكوبتر بعيد، الهليكوبتر بطيء. يا ديناصور. دكتور دكتور هذا لا تذبحه، نبغاه. زين ما يركضون على هاي مهمة على فكرة. ها ايوه ايوه، رشه رشه رشه، سير للدكاترة. اركض، تزحلق والله طاح. خلنا نجيب له transport بسرعة. ذبح اثنين. تعال. مستانسين تطالعون الحين طلع اكلكم، استانسوا الحين، الحين استانسوا والله العظيم. مهمة تجيب. متى بينش هذا؟ زين متى بينش؟ هذاك الهليكوبتر روح، هذا جاي يحاوله ولا شو؟ ما بيطيح؟ شوف شوف شوف، هاي يصورون بعد، ها؟ كانوا يصورون؟ اي والله قاعد يصور، طلع تليفونه. عجيب. يلا وده يعني نش يطيح عليهم الحين يذبحهم، يا الصورة مستانس. سناب شات. Hello snappers، ديناصور اليوم شلوه ويطيح عليه نفس الاثنين اللي ماتوا مساكين. كسروا خاطري. تبا للمهمة، مهمة صايعة، مهمة صايعة، مهمة يعني خربانة الصراحة. أما إنه يذبح ناس، بس في graphics إنه يذبح. أنا شفت ال graphics في ال intro مالهم الثاني، شو اسمه ال raptor هذا المرعب، هذا صدق يهجم على الناس ياكل رؤوسهم. بعدين بنشوفه، بندق عليه test. لا لابد انه هاي لهم shortcut. ايوه ممتاز. مليون والله، محتاجين فلوس. انا من وين زمان عن المهمات، وين زمان عن المهمات. Acquire genome trace spores. وين؟ زين already فوق ال 50. Wait and release genome Triceratops اللي هو هذا. Create. الحين نحن بدينا ننتج. يبون viewing platform داخل، يستوي داخل، يستوي داخل بعد. بس شارع، شارع ما روم داخل انا. لحظة لحظة، اروم شارع داخل؟ والله اضطر اذا روم شارع داخل. ما يستوي. بنحطي هذا وين؟ ما يستوي احطيه بين الثنين صح؟ زين لحظة، لو اسوي اغير شكل الشبك، بغير الشبك اني اقدر اجيب شارع في الوسط. Wait wait، خلنا شوي let's be creative. Okay اهم شي شارع هني يمتد، اذا الشارع هني ما ممتد باكلها. Fences. Okay Admittedly, sometimes both. But on Isla Matanceros, you are making us and yourself look good. And that's worth a reward. زين الحين بنبني هذا viewing platform. وين صار؟ Storm defense هاي. انا شو قاعد اسوي؟ احسب viewing platform الصبح. والله اني مسطر، يبغى research ذاك. خلينا نبني storm defense. خلاص okay، I'm bad. انا سيء جدا. Release dinosaur، ليش ديناصور؟ خلينا نشوف هذا. والله انه عجيب. والله انه وحش، والله انه وحش. هذا صدق العود، العود. العود صح شي كتب؟ ما اعرف. اوه بتشوفه، يقدرون يشوفونه بعد. شو في هذا مسكين؟ Common cold rangers team. شو ال shortcut مال هاي؟ H هاي T صح؟ As you H G F، ما اعرف ال shortcut مالهم. With her later. هايل، ابى ال shortcut مالهم. ال task، تعالوا، هذا عالجوه لا يمرض الدنيا هذا. There's a new contract that I want you to consider. بعدين، okay، خلنا اخلص هذا. Incubate and release Triceratops with 70% genome. لازم، ها، موجود موجود. Hunt down parasite. Hunt down parasite. لحظة، شو السالفة؟ ليش؟ Adding to the list. روح عالج هذا انت. خلينا نسوي لك شارع. Storm defense stations help protect your park's structure against storm damage. Useful, huh? زين، هذا معناه في عواصف، هذا معناه في عواصف. زين، نبغى research from research center، hunt down parasite. Hunt down parasite، شو؟ ايوه، هذا مال الامراض. قام يستوي عندنا فلوس هذا صراحة، يعطون فلوس صراحة، فلوس طيبة بعد. عالجوهم، استوى وايد ديناصوراتهم. كم واحد يا جماعة الخير؟ انا هلاك ساحب عليهم ترى، انا ال closure هذا اللي هنا انا ساحب عليهم، شي حط لهم ماي وطاف، مو مسوي لهم سالفة. اهم شي الناس اللي هنا مستانسة. 89 بس، okay ممتاز، مستانسين اهم شي. كم؟ اوه، طلعنا فوق 100,000. الحين 6%. خلونا شفناه نحن، صح؟ ايه شفناه، بس خلاص خلينا نشيل فلوسنا ونتوكل. هذا دبدوب بسميه، لحظة ابى اسميه، خليه يطلع دقيقة بيكمل ال mission. المشكلة هذا انا مو بلحق اسميه، هذا اسميه دبدوب. تعال دبدوب. Okay، ranger team، ranger، شو ranger؟ اوه، ranger هذا ملول. تعال عالجوا لي هذا، عالجوا لي هذا. طلعنا ديناصور ذبح العالم. والله انهم مجرمين. شو الخطة الاجرامية اللي تخليني اذبح الدنيا؟ Prehistoric life. هاي المهمات تجيب لنا فلوس الصراحة. عقب المليون هذا، المليون قرقط الصراحة، خلي الواحد يستانس. هذا طلعنا بعد علاج مرض جديد. لحظة خلينا نشوف ال research، بشوفه عقب انا بروحي. وين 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 تبى؟ وين تبى؟ دبدوب 2. وين دبدوب هذا؟ تعال شيل حقه. سير فيه، سير فيه، سير فيه، عالجه. حط لي علامة ويندوز عليه. خيبة كم ابرة يا صدقه. خلص الابار مالنا هذا بعد ما تعالج. سير فيه. لحظة، Drive vehicle. تعال. You need to medicate that animal if you are to save it. Nice shot. تعال. Medication. هاها، sniped. حولوا لي فلوس على حساب، يلا فلوس، جيب الفلوس، جيب جيب فلوس. خلاص انتم برايكم ارجعوا. المهم هاي كانت حلقتنا لليوم وذبحنا الزوار. نشوفك في الحلقه الجايه، بنشوف شو نسوي تطورات جديده ان شاء الله. Can't ignore this accomplishment. A With your help. شكرا جميعا للمتابعة، والسلام عليكم ورحمة الله وبركاته. Direction.